ассалому алайкум, бинандаҳои азизи гиромӣ, барномаи ахбор аст аз телевизиони Тоҷикистон. Дар студия санавбари Абдулҳамид. субҳи имрӯз асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон бо сафари корӣ ба ноҳияи Ховалинги вилояти Хатлон ташриф оварданд. сокинони ноҳияи Ховалинг пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмонро бо самимияти афзун ва рӯҳияи болида истиқбол гирифтанд. субҳи имрӯз асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон бо сафари корӣ ва ҷиҳати ифтитоҳи як қатор иншооти муҳим мулоқот бо сокинон ва шиносоӣ аз раванди корҳои созандагию бунёдкорӣ ба истиқболи 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон ба ноҳияи Ховалинги вилояти Хатлон ташриф оварданд. сокинони сарбаланди ноҳияи Ховалинг пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмонро бо самимияти афзун ва рӯҳияи болида истиқбол гирифтанд. با جهانی مهر آمد شاهی ما بر خاولین، شیر مردی با صداقت پرصفا بر خاولین، مردمانی سرفرازی این مکانی فیضبار شکر دارند مقدمت را پیشوا بر خاولین. شاد کردی از حضورت روح سلطانی اویس، ای عزیز پیر و برنا مرحبا بر خاولین. مرحبا بر خاولینگی ما جناب، داردن در هر قدم کاری ثواب، سود بخشیدید به خلق و بر وطن، سود بخشیدید به خلق و بر وطن، همچون نوری آفتاب و ماهتاب، همچون نوری آفتاب و ماهتاب، مرحبا بر خاولینگی ما جناب، داردن در هر قدم کاری ثواب، مرحبا بر خاولینگی ما جناب، داردن در هر قدم کاری ثواب، مرحبا. ما را چی خوش است امروز، خوشبختیم و هم خوش روز، خوش آمدید پیشوای معظم ملت. شاد باشید عزیزان، شاه مهمان آمدن، مرد مردم با کلام، مرد میدان آمدن، شاه مهمان آمدن، شاه مهمان آمدن، شاه مهمان آمدن، شاه مهمان آمدن. با کدومی پیشوا
ملتی که با هنر تسخیر دنیا می کند، قیمت خود را به صد اندازه بالا می کند. زرگر و بافنده و سازنده و صاحب دل است، تاجیکم با این بزرگی دست بالا می کند. پیشوا دانت مقدس، خاک و آب این زمین، مردمی مهنت قرین و ملتی سازنده را می شود احیا هنرهایی که مال خلق اوست، می کند روشن رهی این روز و هم آینده را. ناحیه خاولینگ دارای تاریخ بای و رنگین بوده. در دوران استقلالیت دولتی با دستگیری و توجه پیوسته پرزیدنت مملکت رشد نموده. سیمای ناحیه در دایره آمادگی ها به استقبال 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان کلاً دیگرگون گردیده است. نخست در ناحیه خاولینگ اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در دهه لاهوتی مؤسسه تحصیلات میانه عمومی رقم 4 را مورد بهره برداری قرار دادند. آموزگاران و خوانندگان مکتب افتتاح این مؤسسه نوزمانوی را تحفه ارزشمند اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان به استقبال جشن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان معنی داد کردند. گزارشی عبدالحمیدی نظیر. السلام، مرحبا ای راد مردی بحر و بر، خوش آمدید. اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در ناحیه خاولینگ نخست مؤسسه تحصیلات میانه عمومی رقم 4 را در دهه لاهوتی دهات لاهوتی ناحیه مورد بهره برداری قرار دادند.
مؤسسه مذکور در دایره اقدام‌های سازنده و پشتیبانی از سیاست بنیادکارانه پرزیدنت مملکت محترم امامعلی رحمان به استقبال جشن عمومی ملی 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان موافق به طلبات زمان معاصر بنیاد کرده شده است. اثنای شناسایی رهبری دولت از شرایط این درگاه علم و معرفت اطلاع داده شد که مؤسسه تعلیمی از 13 سینخانه عبارت بوده برای 920 خواننده در 2 بست پیش بینی گردیده است. پیشوای ملت محترم امامعلی رحمان با خوانندگان این درگاه علم و معرفت صحبت آزاد و صمیمی انجام داده ابراز داشتند که رهبریت عالی دولت و حکومت مملکت در سالهای استقلالیت دولتی بهر فراهم آوردن شرایط مساعد تعلیمی برای نسل آینده ساز ملت تدبیرهای مؤثر را عملی نموده در این سمت نتیجه های نظررس به دست آمده است. نسل نورس را ضرور است که از این همه امکانیت های فراهم آورده ثمرناک استفاده نموده علم های معاصر را از خود نمایند و برای پیشرفت تاجیکستان صاحب استقلال سهم ارزشمندی خود را گذارند. مؤسسه تحصیلات میانه عمومی رقم 4 دهه لاهوتی از 2 آشیانه عبارت بوده در برابر سیمخانه‌های کامپیوتری، شیمیا، بیولوژیا و فیزیکا همچنین دارای تالار برهوای ورزشی با معاصرترین لوازمات مشق و تمرین و آب و تاب بدن برای خوانندگان، تالار با 200 جای نشست برای برگزاری چهاربینی‌های گوناگون مکتبی، محفل‌های فرهنگی و دیگر جماعت‌ها و آشخانه با 60 جای نشست میباشد. پیشوای معظم ملت، ما نسل نورس پیروان صادق شما سالهای دراز آرزو میکردیم که صاحب چنین یک مکتب زیبا و تالار ورزشی باشیم. خوشبختانه این آرزوی ما محض توسط اقدام‌های نجیب و خیرتمندانه شما جامعه عمل پوشید. از این لحاظ ما جوانان در جواب با این همه غمخواری‌های پدرانه شما وعده می‌دهیم که دائما با ورزش مشغول شده و با بهای خوب بالا خوانیم و فردا نامبردار باننگار این ملت بزرگ آریایی که محض شما آن را از سر نو صاحب دولت و صاحب تاج نموده باشیم. ما جوانان شکرانه از آن می‌نماییم که در چنین دولتی صاحب استقلال زندگی به سر میبریم. من در نمودی ورزشی گوشتین ملی مشق و فعالیت می‌نمایم. ما آرزوی چنین تالاری ورزشی را داشتیم. حالا باشد با شرافت اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت محترم جناب عالی امامعلی رحمان رسیده ایم. من مینداری خود را از صمیم قلب به اساسگذار صلح و وحدت ملی میرسانم. کارهای ساختمانی مؤسسه تحصیلات میانه عمومی ماه سپتامبر سال 2018 آغاز گردیده در رفتی آن بیش از 90 نفر از متخصصان محلی با جای کار و معاش خوب تأمین بودند.
ما جوانان با احساس افتخار و شادی و فرح مینداری به واسطه خود و اهل دهه خرد لاهوتی را به شما اساسگذار صلح و وحدت پیشوای معظم ملت میرسانیم. ما جوانان وعده میدهیم که مکتب را با سری بلند تمام کرده به وطن خود صادقانه خدمت نماییم. با کمک و دستگیری حکومت جمهوری تاجیکستان بهر نسل نورس امروز در جماعت دهات لاهوتی ناحیه خوابالینگ مکتب دعاشانه زمانوی مورد استفاده قرار داده شد. محض با تشبث خردمندانه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت امروز نسل نورس این دهه صاحب چنین مکتب زمانوی گردید. جواباً به غمخواری سرور دولتمان ما خوانندگان این مؤسسه وعده می‌دهیم که مکتب را با بهای خوب و اعلی ختم نموده در پیشرفت ساحه‌های گوناگون مملکتمان سهم ارزنده خود را گذاریم. مکتب سببی حیات باشد، مکتب سببی نجات باشد، تا در دو جهان عزیز باشیم، با دانش و با تمیز باشیم. من مینداری خود را به اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت میرسانم که به ما چنین مکتب زیبای و زمانوی تحفه نموده است. مکتب کهنه دهه لاهوتی هنوز سالهای 70 عصر گذشته بنیاد گردیده برای 240 نفر خواننده پیش بینی گردیده بود، ولی در آن 426 نفر تحصیل می نمودند. مشکلات موجوده را به اینابت گرفته با دستگیری حکومت مملکت و سهم شخصانی وطن دوست در یک دوره کوتاه مؤسسه نو و زمانوی ساخته به استفاده داده شد که مشکلات به پررگی رفع گردید و فرزندان دو دهه دهات لاهوتی ناحیه خوابالینگ علم‌های معاصر را در سیمخانه‌های برهوای و مجهز با عیانیت‌های تعلیمی از خود می‌کنند. آموزگاران و خوانندگان این مؤسسه نوبنیاد از غمخوری‌های بی‌نظیر سرور مملکت اظهار منتداری نموده، ابراز داشتند که با فراهم گردیدن چنین شرایط معاصر در تعلیم و تربیت خوانندگان در روحیه وطن‌دوستی و خویشتن‌شناسی سهمی بیشتر خواهند گذاشت. من از غمخواری خردمندانه سرور دولت پیشوای معظم ملت محترم امام علی رحمان بسیار مینداریم. سالهایی بود که ما از نبودن مکتب خوبی زمانوی تنقیسی میکردیم. امروز با شرافت این شخصی ابرمرد بزرگ ما صاحب یک تعلیم خانه خوب زمانوی شدیم. اهل آموزگاران مؤسسه تحصیلات میانه رقم 4 دهه لاهوتی ناحیه خوابالینگ از این غمخواری سرور دولت به نهایت منتظریم. آن چی داریم، آن غیرت، دانش، کوشش خود را با آن سفر برمی‌گیریم. شاگردان نسل آینده نورس را زمان را به وای رسانده، آینده بنیادکاری زمان جمعیت نوی امروزه تاجیکستان عزیز ما شوند. بسیار منتظریم. ما آموزگاران جوان در دوره دستگیری پیشوای ملت کوشش به خرج میدیم که نسل نورس را با آموزش علم‌های دقیق تربیت نمود. سیمخانه تکنولوژی اطلاعاتی مکتب تحصیلات میانه عمومی رقم 4 ناحیه خوابالینگ دهه لاهوتی که از جانب سرور دولت گشوده شد دارای 25 عدد کامپیوتر زمانوی بوده، خوانندگان امکان پیدا نمودند که فن تکنولوژی اطلاعاتی را از خود کنند. ما خوانندگان مؤسسه تحصیلات میانه عمومی رقم 4 ناحیه خوابالینگ جماعت دهات لاهوتی مینداری خود را به اساسگذار صلح و وحدت پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان میرسانیم که در چنین مدت کوتاه با ما چنین مکتب نو زمانوی ساخته به استفاده دادند و ما جوانان کوشش میکنیم که با دانش خوب و اعلی خوانده نامبردار همین وطن و همین ناحیه باشه. آموزگاران و خوانندگان مکتب افتتاح این مؤسسه نو زمانوی را تحفه ارزشمند اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان به استقبال جشن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان معنیداد کردند. به حق پشتی تو رحمت میفرستم، دعا از نام ملت میفرستم. سپر شد جان شیرین تو بر ما، تو را هر جا امانت میفرستم. به نامت ای برومندی به ناموس، کتابی پر ز حکمت میفرستم. به تاریخ تمدن آفرینش، تو را پاکیزه تینت میفرستم. نبود آسان به دست آوردن دل، و دلداران بشارت میفرستم. زنامی ملتی آینده سازم، به عالم درس عبرت میفرستم. ندارم من طمع از خانه دوران، سخن به مزد مهنت میفرستم. خدایا هدیه ای تو بیگزند است، برا پیشوا به وحدت میفرستم. یک جان تشکر. صفی چند هستی؟
آینده چی میشه؟ دکتر؟ برای چی دکتر؟ برای چی دکتر؟ دکتر کسبی چه؟ خوب است. کسبی خوب است؟ اصلا عبدالحمید نظیر، خول محمدی دولت، بحریدین زویر، ناحیه خاولین. اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در دایره سفر کاری در ناحیه خاولینگ ولایت خطلون در دهه لاهوتی مرکز خدمترسانی را مورد استفاده قرار دادند. مرکز خدمترسانی مذکور در دایره اعلان شدن سالهای رشد دهات، سیاحی و هنرهای مردمی بنیاد شده، در آن برای دوخت سر و لباس، احیای هنرهای مردمی و دیگر نمود خدمترسانی ها به ساکنان شرایط فراهم آورده شده است. در دایره سفر کاری در ناحیه خوالینگ ولایت خطلون اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در دهه لاهوتی جماعت دهاتی لاهوتی مرکز خدمترسانی را که در مساحت 150 متر مربع قامت افروخته است مورد استفاده قرار دادند. و پیشوای ملت اطلاع دادند که بینای مرکز خدمترسانی در دایره اعلام شدن سالهای 2019-2021 همچون سالهای رشد دهات، سیاحی و هنرهای مردمی از جانب صاحبکاران محلی بنیاد شده است. بنا از دو آشیانه عبارت بوده، در آن برای دوخت سر و لباس، احیای هنرهای مردمی و دیگر نمود خدمترسانی ها به ساکنان شرایط فراهم آورده شده است. در آشیانه یکم بنا تالاری نمایش و فروش سر و لباس و هنرهای ملی، سرتراشخانه و آشخانه جایگیر بوده. در قسمت دیگری آن لباسهای مکتبی، طبی، حربی و سر و لباس ملی به فروش گذاشته شده است. آشیانه دومی مرکز خدمترسانی از کارگاه دوزندگی عبارت می باشد. کارگاه مذکور با نزدیک 30 عدد ماشین‌های درزدوزی و دیگر دستگاه‌های ضروری برای دوخت سر و لباس مجهز است. در کارگاه دوزندگی بیش از 30 نفر زنان و جوان دختران محلی با جای کار و معاش خوب تامین گردیدند. امامعلی رحمان سرور تاجیکستان سال زنده باشد، برای ما بچگان خوش آمدید بابا جان. احسن. بسیار شدیم که در دهه ما چنین یک کارگاه دوزندگی مورد استفاده قرار گرفت و ما امکان پیدا کردیم که فعالیت خود را در چنین شرایط ادامه دهیم. از همین سبب مینداری خود را به پیشوای ملت محترم امامعلی رحمان بیان میکنیم. من همچون یک جوان دختر دوران صاحب استقلال بسیار شدم که در دایره سالهای رشد دهاتی، سیاحی و هنرهای مردمی در دهه ما چنین یک کارگاه دوزندگی ساخته به استفاده داده شده است. این کارگاه آرزوی ما جوان دختران دهه لاهوتی بود. با تاکید مسئولین به خاطر قانع کردن طلبات میزاجان تا مورد استفاده قرار گرفتن این مرکز 10 نفر زنان و جوان دختران دهه لاهوتی در پایتخت مملکت به کورس‌های کوتاه مدت دوزندگی جلب گردیده نازکی‌های این کسب را آموختند. بسیار خوشبختم که کورس کوتاه مدتی آموزشی را با سری بلند در شهر دوشنبه از خود نمودم و از نازکی‌های کسب دوزندگی آگاه گردیدم. اکنون من میتوانم در این کارگاه دوزندگی که به واسطه با دستگیری اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت محترم امامعلی رحمان مورد استفاده قرار گرفت کار کنم و زندگی خود را پیش برم. ضمن شناسایی با شرایط مرکز خدمترسانی در دهه لاهوتی ناحیه خوالینگ پیشوای ملت محترم امامعلی رحمان به صفت کارهای انجام یافته بهای بلند داده اقدام صاحبکار را شایان دستگیری خواندند و از زنان صاحب کسب دعوت به عمل آوردند که در احیای هنرهای مردمی و جلب جوان دختران به کسب آموزی سهم خویش را گذارند. دستگیری همیشگی اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان نسبت صاحبکاران و اعلان شدن سالهای 2019-2021 همچون سالهای رشد دهات، سیاحی و هنرهای مردمی ما را وادار میکند که با استفاده از امکانات‌های موجوده انشاءات‌های تعییناتشان گوناگون را ساخته به استفاده دهیم و برای رشد و پیشرفت وطن محبوبمان سهم گذاریم. در آینده نقشه داریم که در این مرکز خدمترسانی جایهای نوی کاری تأسیس دهیم. شماره کارگران را اساساً از حساب زنها و جوان دختران محلی زیاد کنیم. بعد از افتتاح مرکز خدمترسانی در دهه لاهوتی ناحیه خوالینگ در همین جا اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با زنان هنرمند و چیره‌دست دهه لاهوتی صحبت صمیمی انجام داده آنها را به حفظ رسم و آیین و عنعنه‌های ملی هدایت نمودند.
امروز در دهه لاهوتی ناحیه خاورین همچنین اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بیمارخانه منطقوی رقم 2 دهات لاهوتی را رسما افتتاح نمودند. 7 آگوست در دهه لاهوتی ناحیه خوالینگ همچنین اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بیمارخانه منطقوی رقم 2 دهات لاهوتی را رسما افتتاح نمودند. انشاءات مذکور از 2 آشیانه و تخانه عبارت بوده. کارهای ساختمانی در آن با مبلغ 1.2 میلیون سومانی از جانب صاحبکاران محلی به انجام رسانیده شده است. در رفت کارهای ساختمانی بیش از 20 نفر متخصصان و کارگران از حساب جوانان محله‌های اهالینشین دهات لاهوتی جلب گردیده با معاش خوب تامین بودند. طور اطلاع داده شد در تخانه بینای بیمارخانه منطقوی رقم 2 دهات لاهوتی تحلیلگاه، حجره فیزیوتراپیوتی و حجره دندان پزشک جایگیر کرده شدند. در آشیانه یکم باشد اتاق‌های کاری، حجره‌های ختنه، معاینه اولتراسادایی، حجره برای تشخیص بیماری‌های زنانه و قیدگاه موجود میباشد. اینچنین حجره‌های طبی اویلوی، طبابت روزانه کلانسالان و کودکان با 13 کت خواب در آشیانه دوم بنا پیش بینی گردیده است. ما ساکنان ناحیه خاولینگ مینداری خود را به پیشوای معظم ملت میرسانیم که ما جوانان را دستگیری میکند و باعث فخر است که در چنان بیمارخانه نو و زمانوی کار و فعالیت میکنیم و کوشش میکنیم که در آینده به خلق و وطن خود خدمت نماییم. ضمن شناسایی پیشوای ملت محترم امامعلی رحمان تشبث صاحبکاران این دهه را شایسته تحسین خوانده از کارمندان ساحه طب دعوت نمودند که با استفاده از امکانیت‌های موجوده و شرایطی که در این بیمارخانه مهیا کرده شده است خدمت رسانی را به اهالی بهتر و خوبتر به راه مانند و در تامین سالمی جامعه سهم ارزنده خش را گذارند. در جماعت دهات لاهوتی ناحیه خاولین با اشتراک اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بینای مأموری جماعت دهات لاهوتی مورد بهره برداری قرار گرفت. در جماعت دهات لاهوتی ناحیه خوالینگ با اشتراک اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بینای مأموری جماعت دهات لاهوتی مورد بهره برداری قرار گرفت. طور اطلاع داده شد بینای مأموری جماعت دهات لاهوتی با مبلغ گذاری صاحبکاران محلی با طرح و ساخت زمانوی قامت افروخته است. لایحه ساختمان از طرف کارخانه واحد دولتی لایحه‌کش ناحیه خوالینگ پیشنهاد گردیده کارها به طریق حشر اجرا شده‌اند. بینای نوی مأموری جماعت دهات لاهوتی ناحیه خوالینگ با استقبال جشن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان بنیاد شده با میز و کرسی و دیگر لوازمات ضروری تامین کرده شده. انشاءات مذکور دارای امکانات معاصر کار و فعالیت میباشد. مورد به ذکر خاص است که انشاءات مذکور از 2 آشیانه عبارت است و شرایط خوبی کاری را به کارمندان جماعت دهات لاهوتی فراهم می‌آورد. در آشیانه یکم اتاق‌های کاری و در قبت دوم مجلسگاه با 50 جای نشست و دیگر انشاءات یاری رسان جایگیر کرده شده است. امروز همه ما و شما شاهد آنیم که نه اینکه در ناحیه خوالینگ بلکه در تمام کنج کنار جمهوری تاجیکستان آبادکاری و سازندگی رفته ایستاده است. این همه شرافت استقلالیت می باشد. ما باوری داریم که با مورد به استفاده دادن اداره مأموری دهات لاهوتی خدمتش برای خلق دوچند می گردد. برای آبادی و زیبایی دیار خود سهم خود را می‌گذارند. پیشوای ملت محترم امامعلی رحمان اثنای بازدید از حجره‌های کاری به صفت کارهای ساختمانی بهای بلند داده برای باز هم بهتر و خوبتر به راه ماندن فعالیت و خدمت رسانی به ساکنان دستور و هدایت‌های مشخص دادند. بعد افتتاح بینای مأموری جماعت دهات لاهوتی در ناحیه خوالینگ در همینجا اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان به کودکان در این روز خرسندی تحفه‌های مالی و پولی از جمله سر و لباس، دوچرخه و دیگر اشیای لازمه تقدیم کرده شد. اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان تشبث صاحبکاران محلی را شایسته تحسین خوانده از آنها دعوت به عمل آوردند که با استفاده از شرایط و امکانات در آبادی و پیشرفت وطن محبوب سهم خویش را گذارند. امروز در ناحیه خاولین اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان از نمایش محصولات کشاورزی دیدن نموده در دهه دارابی دهات جانبخت با جریان پرورش زراعت در کوپراتیو تجارتی سروش یک شناس شدند. در نمایشگاه کشاورزان ناحیه نمودهای از محصولات گوناگون استحصالی را که از میدانهای کشتزار این منطقه دلفریب و دارای طبیعت ناتکرار دیار گردآوری گردیده است به معرض گذاشته بودند.
امروز همچنین اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در ناحیه خاولینگ از نمایش محصولات کشاورزی دیدن نموده با جریان پرورش زراعت در کوآپراتیو تجارتی سروشیک در دهه دورابی دهات جانبخت شناس شدند. در نمایشگاه محصولات کشاورزی نتیجه مهنت ساکنان، خواجگی‌های دهقانی و دیگر زحمتکشان ناحیه خاولینگ به طور گسترده معرفی کرده شد. ضمن بازدید پیشوای ملت محترم امامعلی رحمان از نمایشگاه ذکر شد که تامین امنیت یازقاوری یکی از 4 هدف استراتژی دولت و حکومت تاجیکستان محسوب یافته، سهم زحمتکشان ناحیه خاولینگ نیز در راه رسیدن به این هدف عالی نظررس می باشد. کشاورزی یکی از ساحه‌های کلیدی امنیت یازقاوری به شمار می رود. امسال کشاورزان ناحیه کوشش به خرج دادند که تمامی قیده‌های زمینی که در اختیار داشتند با پررگی و ثمرانok استفاده نمایند. در ناحیه این سال با کشت کارتوشک اهمیت ضروری داده شده. تامینات بازارهای داخلی و بیرونی مملکت با کارتوشک خودی تامین می‌گردد. در نمایشگاه کشاورزان ناحیه نمونه ها از محصولات گوناگون استحصالی را که از میدان های کشتزار این منطقه دلفریب و دارای طبیعت ناتکرار دیار گردآوری گردیده است به معرض گذاشتند. کشاورزان ناحیه خاولینگ در زمینه دستور و هدایت های سرور دولت در سمت استفاده پرثمر زمین در میدان 8161 هکتار کشت تیرماهی و بهاری را در اساس مصلحت متخصصان و انتخاب تخمی های بلندصفت انجام دادند که از این حساب حاصل دلخواه به دست آوردند. اثنای بازدید پرزیدنت مملکت محترم امامعلی رحمان از دسترنج کشاورزان ناحیه خاولینگ ذکر گردید که مهنتکشان ناحیه سال روان 751 تن کارتوشک، 146 تن سبزوات، 302 تن گوشت، 1709 تن شیر، 2.6 تن پیله، زیاده از 7276 تن خوراک درشت چاروا به دست آوردند و جمع‌آوری حاصل فعلا نیز ادامه دارد. ناحیه خاولینگ با میوه های خوش‌طعم و لذیذ و عسل طبیعی از جهت اکولوژی تازه و طبابتیش نیز امروز هم در داخل و هم در خارج شهرت زیاد دارد. فعلا در ناحیه مساحت باغ‌ها به 3042 هکتار می رسد که از این 87 هکتارش تاکزار می باشد. باغ پروران ناحیه سال
соли гузашта аз 1630 гектар майдони боғоти ҳосилдеҳ 6000 тонна мева истеҳсол ва пешниҳоди сокинон карданд. аҳли заҳмати ноҳия дар заминаи тадбирҳо дар самти истифодаи пурсамари талу теппаҳои ҳудуди ноҳия ҳамасола майдони боғотро васеъ мекунанд ва соли равон 137 гектар боғи нав бунёд карданд. ҳангоми боздиди сарвари давлат муҳтарам эмомалӣ раҳмон аз дастранҷи занбури асалпарварон зикр гардид ки шумораи оилаҳои занбури асал дар ноҳия ба 4143 адад мерасад ва ҳамасола то 60 тонна асали хушсифат истеҳсол мегардад. соли равон занбури асалпарварон 37 тонна асал ба даст оварданд ва ният доранд ки бо гирдоварии пурраи маҳсулот ин нишондодро то ба 70 тонна расонанд. имрӯз дар намоишгоҳ хоҷагии ҷангали ба номи Саидамад Каримов маҳсулотҳои соҳаи ҷангал ҳама намудаш шуд пешкаши тамошобинон гардондааст. гиёҳҳои шифобахш аз он ҷумла тайёр намудани маҳсулотҳои саноатии кишовардӣ дар назди хоҷагӣ ташкил карда шудааст ва маърази тамошо гузошта шудааст. ва ғайр аз ин дар хоҷагии ҷангали ба номи Саидамади Карим ноҳияи Халин 200 оила занбури асал аст ки имрӯз дар намоишгоҳ ҳамаи намуди маҳсулоти занбурпаронро пешкаши тамошобинон гардондааст. таи солҳои ахир ба рушди моҳипарварӣ низ дар ноҳияи ховалинг таваҷҷӯҳ зиёд гардида феълан дар 6 гектар ҳавз парвариши моҳиҳои сазан, гулмоҳӣ ва ғайра ба роҳ монда шудааст. президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон зимни шиносоӣ бо навъи моҳиҳое ки аз ҷониби хоҷагии деҳқонии меҳринигор дар намоиш ба маъраз гузошта шуда буд ба масъулин ҷиҳати боз ҳам тараққӣ додани ин соҳа ва афзун намудани истеҳсоли маҳсулоти моҳӣ дастур доданд. дар намоишгоҳ ҳамчунин чорвои хушзод ба маъраз гузошта шуд ва зикр рафт ки давоми 3 соли ахир саршумори чорвои калон дар ноҳияи ховалинг ба 23390 ва моли майда ба 34298 сар баробар гардидааст. пешвои миллат зимни боздид аз гӯшаи чорвои хушзод дар ин намоишгоҳ бо таваҷҷӯҳи хоса ба парвариши чорвои хушзоти хурду калон дастур доданд ки саршумори зотҳои манфиатовар афзун ва парвариши он дар ноҳия васеъ ба роҳ монда шавад. зимни боздиди президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон аз кооперативи тиҷоратии сурушияки ноҳияи ховалинг иттилоъ дода шуд ки хоҷагӣ соли 1994 дар майдони 5 гектар замин таъсис ёфта феълан дорои 21 гектар замин мебошад. аз майдони умумии заминҳои кооператив 10 гектараш обӣ, 9 гектар лалмӣ ва 2 гектари дигарро чарогоҳ дар бар мегирад. заҳматкашони кооперативи тиҷоратии сурушияки ноҳияи ховалинг аслан ба зироаткорию боғпарварӣ машғул буда соли равон дар майдони 5 гектар картошка киш карданд ки феълан нашъунамои хуб дорад ва умед аст ки то 300 сентнери ҳосил ба даст оварда шавад. сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон аснои боздид аз рафти парвариши сабзавоти гуногун дар ин кооператив ҷиҳати истифодаи пурсамари замин, кишту парвариши зироати ба обу иқлими ноҳия мувофиқ ва интихоби тухмиҳои серҳосил ба хоҷагидорон дастуру маслиҳатҳои судманд доданд. зикр гардид ки меҳнаткашони ин кооператив дар кишту парвариши дигар навъи зироат аз ҷумла гандум, пиёз, зироатҳои техникӣ, полезӣ ва боғпарварӣ низ таҷрибаи хуб доранд. дар кооператив зиёда аз 10 нафар бо ҷои кор таъмин мебошад. роҳбари давлат зимни боздид аз намоишгоҳи кишоварзӣ ва шиносоӣ бо рафти кишту парвариши сабзавот дар кооперативи тиҷоратии сурушияки ноҳияи ховалинг масъулинро ҷиҳати боз ҳам боло бурдани ҳаҷми истеҳсоли маҳсулоти кишоварзӣ ва истифодаи пурсамару мақсадноки заминҳои корам вазифадор намуданд. имрӯз ҳамчунин дар доираи сафари корӣ дар ноҳияи ховалинг асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон бо бардоштани парда боғи фарҳангии фароғати ноҳияро ки дар ҳудуди он пояҳои нишон ва парчами давлатӣ ҷойгир мебошанд мавриди истифода қарор доданд. аснои шиносоии пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ба сифати корҳои сохтмонӣ дар боғи фарҳангии фароғати ноҳия баҳои баланд дода қомат афрохтани нишон ва парчами давлатиро дар маркази ноҳия барои баланд бардоштани ҳисси ифтихормандии насли ояндасози кишвар иқдоми саривақтӣ арзёбӣ карданд. در جان و دل و دیده ها جای خوش آمدید محبوب همه خلق خدای خوش آمدید معمار ننگ و نام وطن فخر ملت
بنیادگری صلح و صفای خوش آمدید پیشوای معظم ملت. اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар доираи сафари корӣ дар ноҳияи ховалинги вилояти Хатлон ҳамчунин боғи фарҳангӣ фароғатии ноҳияро ки дар ҳудуди он пояҳои нишон ва парчами давлатӣ ҷойгир мебошад мавриди истифода қарор доданд. иншооти мазкур бо назардошти нақшаи меъморӣ дар масоҳати 235 гектар бо маблағгузории мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатӣ ва саҳми соҳибкорони ноҳия бо тарзи зебову замонавӣ бунёд карда шудааст. боиси ифтихору сарфарозӣ аст ки ба туфайли омодагиҳо ба ҷашни 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон ҳар гӯшаи диёрамон зебову обод мегардад. ҳамин зебогиҳо ҳамин ободиҳо дар ноҳияи Ховалинг исботи гуфтаҳои болост. мо сокинони ноҳияи Ховалинг аз ин раванди созандагиҳову ободониҳо дар ноҳияамон бисёр хушнуд гардида талош ба он меварзем ки бо ҳисси баланди ватандӯстӣ дар зебову обод кардани як гӯшаи ватани азизамон Тоҷикистон саҳми арзанда гузорем. зеро сохтани ватан, обод кардани ватан ва ҳифзи ватан вазифаи муқаддаси ҳар як ватандор аст. ба таъкиди масъулин корҳои сохтмониро дар иншооти мазкур ҷамъияти саҳомӣ кушодаи спецтехника таи қариби як сол бо ҷалби беш аз 60 мутахассис ва сохтмончиёни маҳаллӣ ба анҷом расонидааст. тавре ба пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон иттилоъ доданд боғи фарҳангӣ фароғатӣ бо назардошти нишон ва парчами давлатӣ ба маблағи 1,5 миллион сомонӣ дар маркази ноҳияи Ховалинг бунёд гардида баробари мавриди истифода қарор гирифтанаш ба ҳусни ноҳия зебогии дигареро зам намудааст. дар ин макони зебову обод пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон нишони давлатии ҷумҳурии Тоҷикистонро ки бо баландии 24 метр қомат афрохтааст мавриди истифода қарор доданд. нишони давлатӣ бо назардошти эҳтиром ба муқаддасоти миллӣ ва арз гузоштан ба рамзҳои давлатӣ бунёд гардидааст. мо сокинони ноҳияи Ховалинг бисёр хурсанд ҳастем ки бо талоши созандагии асосгузори сулҳу ваҳдати миллӣ муҳтарам президентамон Эмомалӣ Раҳмон дар маркази ноҳия як боғи зебои хушманзараеро бунёд карданд ки дар арафаи 30-солагии истиқлолияти ҷумҳурии Тоҷикистон мавриди истифода қарор дода шуд. бинобар ин мо бо эҳсоси хурсандӣ миннатдории худро ба асосгузори сулҳу ваҳдати миллӣ баён мекунем. мо аз ин тӯҳфаи сардори давлатамон рӯҳи илҳоми тоза гирифта дар зери сиёсати хиратмандонаи ӯ давлатамонро ва ноҳияамонро обод мекунем. президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон зимни боздид аз боғи мазкур дар шафати нишони давлатӣ парчами давлатии ҷумҳурии Тоҷикистонро ки бо баландии 53 метр қомат афрохтааст ба истифода доданд. ба иттилои масъулин паҳнои парчами давлатӣ 7 ва дарозиаш ба 14 метр баробар аст. аснои шиносои пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ба сифати корҳои сохтмонӣ дар боғи фарҳангӣ фароғати ноҳия баҳои баланд дода қомат афрохтани нишон ва парчами давлатиро дар маркази ноҳия барои баланд бардоштани ҳисси ифтихормандии насли ояндасози кишвар иқдоми саривақтӣ арзёбӣ карданд.
لازم به تاکید است که باغ فرهنگی فراغتی ناحیه خاورلنگ با جایگیری پایه‌های نشان و پرچم دولتی و استقبال جشن 30 سالگی استقلالیت دولت جمهوری تاجیکستان ساخته مورد استفاده قرار داده شده است. امروز شادی ما ساکنان ناحیه خاورلنگ را حد و کنار نیست، زیرا امروز با تشریف پیشوای ملت محترم امام علی رحمان در ناحیه‌مان چندین انشاءات‌های تعییناتش گوناگون ساخته به استفاده داده شدند. در این برابر با مورد استفاده قرار دادن انشاءات‌های حیاتاً مهم برای مردم، این چنین حسن ناحیه‌مان باز زیباتر گردید. وقتی که طریق تلویزیون باغ‌های فرهنگی و فراغتی پایتخت عزیزمان شهر دوشنبه را می‌دیدیم، آرزو می‌کردیم که یک روز در ناحیه ما چنین مکان‌های زیبا برای استراحت ساخته شوند. شکر پیشوای ملت که این آرزوی ما در پی سیاست سازنده دولت و حکومت جمهوری عملی گشت. بسیار خرسند هستم. از تحت دل منتداری خود را به اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت محترم امام علی رحمان می‌رسانم. در باغ مذکور به خاطر استراحت و فراغت ساکنان و مهمانان ناحیه 58 عدد چراغک‌های روشندهنده، یک عدد فواره، ایوان، 30 کرسی برای نشست استراحت کنندگان، 3 عدد تونل‌های با چراغک‌های رنگ مجهز گردانیده شده، اینچنین 500 عدد آبپوشک‌ها برای سبز و خرم گرداندن میدان انشاءات نصب کرده شده است. علاوه بر این با نظرداشت لایحه انشاءات در داخل باغ در مساحت 7.5 متر مربع راهروها ساخته شده، میدان 18,000 متر مربع سبز پوش کرده شده است. به خاطر زیبایی باغ اینچنین 200,000 گل‌های موسمی و 400 بیخ نهال‌های سایه‌افکن و آرایشی شینانیده شده است. شب نیز باغ مذکور زیبایی به خود خاص داشته، ساکنان و مهمانان می‌توانند آزادانه در آن سیر و گشت نموده استراحت و فراغت نمایند، زیرا که باغ فرهنگی فراغتی در شفت مقامات اجرایی محلی حکومت دولتی به طور زمانوی بنیاد شده، امکانیت تامین نمودن فراغت ساکنان ناحیه را شبانگاه نیز دارد. با نظر داشت این باغ مذکور تحفه ارزنده به مناسبت جشن 30 سالگی استقلالیت دولت جمهوری تاجیکستان به ساکنان ناحیه خاورلنگ میباشد. در مرکز ناحیه خاورلنگ با اشتراک اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان میدانچه ورزشی مورد استفاده قرار داده شد. این انشاءات ورزشی در مرکز ناحیه تنها برای بازی فوتبال پیش بینی گردیده دارای بهترین شرایط برای این نمود بازی میباشد. اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان در مرکز ناحیه خاورلنگ ولایت خطلون اینچنین میدانچه خرد ورزشی را که در مساحت 800 متر مربع بنیاد یافته است مورد استفاده قرار دادند. طور اطلاع داده شد انشاءات مذکور از جانب فدراسیون فوتبال تاجیکستان به افتخار جشن 30 سالگی استقلالیت دولت جمهوری تاجیکستان با جلب زیاده از 20 نفر ساختمانچیان محلی ساخته شده است. انشاءات ورزشی در مرکز ناحیه برای بازی فوتبال پیش بینی گردیده دارای بهترین شرایط برای این بازی میباشد. میدانچه‌های خرد فوتبال به خاطر تشکل طرز حیات سالم، آمادگی گردیدن ورزش و پیش از همه دریافت چهره‌های نو در رشته فوتبال که در جمهوری تاجیکستان سال تا سال رشد کرده ایستاده است نقش بغایت مهم دارد. ما جوانان و ورزشگران ولایت خطلون از چنین یک تحفه ارزشمند پیشوای معظم ملت خیلی روح بلند گردیده کوشش میکنیم که جهت استوار نگاه داشتن سیاست امروزه پیشوای معظم ملت و در عمل تطبیق نمودن دستور هدایت‌های رهبریت عالی سیاسی کشور تمام نیروی خود را روانه نماییم. میدانچه خرد بازی فوتبال در ناحیه خاورلنگ با طرز زیبا و زمانوی و جوابگو به طلبات‌های ساختمانی بنیاد کرده شده، در آن 35 عدد تجهیزات خرد و بزرگ روشندهی نصب کرده شده است. علاوه بر این برای زیبایی گرد و اطراف انشاءات مذکور درختان آرایشی و سایه‌افکن و در مساحت 60 متر مربع گل‌های زیبای موسمی شینانیده شده است. ما بسیار خرسند هستیم که امروز در ناحیه خاورلنگ میدانچه ورزشی ساخته به استفاده شده است. ما منتداری خود را به پیشوای معظم ملت محترم امام علی رحمان میرسانیم. ما وعده میدهیم که در آینده در ساحه فوتبال یکی از بازیگران خوب همین تاجیکستان شده نامبردار همین وطن عزیزمون می‌گردیم. ضمن شناسایی با انشاءات مذکور پیشوای ملت محترم امام علی رحمان به صفت کارهای ساختمانی بهای بلند داده مورد استفاده قرار گرفتنش را برای نورسان و جوانان مرکز ناحیه خاورلنگ بهترین تحفه ارزیابی کردند. رهبر دولت از نسل آینده ساز کشور و ورزشگران ناحیه دعوت به عمل آوردند که از چنین امکانات‌های فراهم آورده دولت و حکومت جمهوری تاجیکستان وسیع استفاده نمایند تا این نمود ورزش در جمهوری رشدی همه‌جانبه پیدا نماید.
در مرکز ناحیه خاولینگ با اشتراک اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بینای نوی مرکز جوانان که با طرح خیلی زیبا ساخته شده است مورد بهره برداری قرار داده شد. افتتاح چنین بینای خوشطرح و زمانوی در مرکز ناحیه خاولینگ مشکلات قبلی جوانان را رفع نموده برای فعالیت پرثمر آنها زمینه می‌گذارد. اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان همچنین در مرکز ناحیه خاولینگ بینای نوی مرکز جوانان را که در مساحت عمومی 1200 متر مربع که با طرح خیلی زیبا ساخته شده است افتتاح نمودند. کارهای ساختمانی در انشاءات مذکور مهمه سال 2018 آغاز گردیده از جانب جمعیت دارای مسئولیت محدود قدرت ناحیه دنغره با صفت بلند و جوابگو به معیارهای معاصر و صنعت خاص معماری ملی به انجام رسانیده شدند. باعث خوشحالی و قناعتمندی است که در ناحیه خاولین چنین یک مرکز امید و آرزوها افتتاح یافت که ما جوانان ناحیه این را سالها بود انتظاری میکشیدیم. بنیاد هزاران انشاءات‌های مهم کشور این همه کفیل و دستگیرهای اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت محترم امامعلی رحمان میباشد. این مرد سیاستمدار و عاقل، دوراندیش و جسور تمام نیروی جسمانی و عقلانی خیش را در راه به دست آوردن استقلالیت و صلح و وحدت به خرج داده است. پس ما جوانان را ضرور است که تاکیدهای همیشه سرور دولت را به یاد داریم که میگوید جوانان باید هوشیاری سیاسی را از دست ندهند زیرا آن فردای آینده تاجیکستان را درخشان میسازند. ما نسل جوان وطن در جواب به غمخوری اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت محترم امامعلی رحمان وعده می‌دهیم که خود را در راهی وطنداری و وطن دوستی تربیت نموده صادقانه و عدالتانه به وطن عزیزمان تاجیکستان عزیز خدمت نماییم. پرزیدنت مملکت محترم امامعلی رحمان با کارهای انجام یافته بهای بلند داده برای مقصدناک استفاده نمودن انشاءات نوبنیاد به مسئولین دستور و هدایت‌های سودمند دادند. بینای مذکور از دو آشیانه و تخخانه عبارت بوده در قبط یکم آن بخش آموزش زبان‌های خارجی از جمله زبان روسی و انگلیسی، تکنولوژی اینفورماسیونی و مجلسگاه برای 50 جای نشست موجود میباشد. خیلی خرسندیم که ما در این بنا با آموزش کورس‌های کوتاه مدت از جمله تکنولوژی معاصر بهره‌ور می‌گردیم. جواباً به غمخواری‌های شما علم و تکنولوژی معاصر را از خود نموده در پیشرفت جامعه سهم مناسب خود را می‌گذاریم. شرایط فراهم گردیده در انشاءات نو در سمت جلب جوانان ناحیه و زبان آموزی از خود نمودن نازکی‌های تکنولوژی معاصر و برگزاری چاره‌بینی‌های گوناگون مساعدتی فعال خواهد کرد. من حبیب‌الله شعباز آموزگار مؤسسه تحصیلات میانه عمومی رقم 1 شم. امروز بعد از کرده شدن بینای نوی مرکز جوانان در مرکز ناحیه خاولینگ جایهای نوی کاری تأسیس می‌یابد. در برابر این امکانیت‌های فراخ بهره جلب جوانان در سمت آموزش زبان‌های خارجی از جمله زبان انگلیسی، روسی فراهم آورده شده است. من همچون آموزگار جوان کوشش به خرج می‌دهم که به شاگردان زبان انگلیسی را آموزانم، زیرا در شرایط کنونی دانستن دو زبان را پیشوای معظم ملت تاکید کردند. بعد از سپارش‌های جناب عالی را به نوبت گرفته تمامی کوشش خود را خرج می‌دهم که به شاگردان زبان انگلیسی را آموزانم. در آشیانه دومی بنا باشد اتاق‌های کاری، نقطه خدمت رسانی، بخش‌های آموزش هنرهای مردمی و کتابخانه مهیا می‌باشد. من داودова назарбе донишҷӯи соли аввали факултаи филологияи донишгоҳи давлатии бохтар ва ҳамчунин яке аз навқаламони ноҳияи ховалинг мебошам. мо ҷавондухтарон аз дастгирию ғамхориҳои пешвои муаззами миллат изҳори сипосу миннатдорӣ менамоем ки бо қадамҳои мубораки роҳбарияти олии сиёсии кишвар дар ноҳия маркази ҷавонон ба истифода дода шуд. дар баробари дигар иншооти таъминоти иҷтимоию иқтисодӣ дар ноҳияи мо маркази ҷавонон ба истифода дода шуд ки барои муттаҳидсозии ҷавонон нақши бағоят бузург дорад. дар марказ омӯзиши курси дузандагӣ ба роҳ монда шудааст ки мо донишҷӯён то оғози соли таҳсил дар ин ҷо аз нозукиҳои дузандагӣ бархурдор мегардем то ин ки дар рӯзгори худ самаранок истифода барем. ҷаҳони сипос ба пешвои миллат ки барои мо чунин як марказ бо шароити муносиб ба истифода додааст. дар таҳхонаи маркази ҷавонон ошхона, кошонаи ҳусон, сартарошхона, заргарӣ ва дигар нуқтаҳои хизматрасонӣ ба роҳ
راه مانده شده است. افتتاح چنین بینای خوشتر و زمانوی در مرکز ناحیه خاولنگ مشکلات قبلی جوانان را رفع نموده برای فعالیت پرثمر آنها زمینه می‌گذارد. در مرکز نوبنیاد امکانیت‌های فراهم آورده شده است که شهادت غمخوری‌های پیوسته دولت و حکومت جمهوری تاجیکستان نسبت به جوانان میباشد. امروز ما جوانان خوشبخت از آن هستیم که در چنین فضای صلح و ثبات مرکزهای جوانان، دانشگاه و دانشکده‌ها، بناهای نو زمانوی و مؤسسه هایی که به تمام طلبات های امروزه جوابگو هستند ساخته به استفاده داده ایستادند که ما جوانان دوران صاحب استقلالی امروز خوشبخت از آن هستیم که در چنین فضا زندگی داریم، عمر به سر برده ایستاده ایم و همیشه سربلند و افتخارمند از آن هستیم که تحت سرپرستی پیشوای معظم ملت قرار داریم و همیشه این شخص ابرمرد ما را در راه رشد استراتژی های ملی، در راه ثباتکاری، تعلیم علم و معرفت، دانش آموزی، زبان آموزی روانه می سازند. پیشوای ملت محترم امامعلی رحمان از مسئولین دعوت به عمل آوردند که با استفاده از چنین شرایط خوب و ارزنده جوانان را در روحیه خودشناسی و خودآگاهی و وطن دوستی و خویشتن شناسی تربیت نمایند تا که آنها در آینده موقع سزاوار خود را در جامعه پیدا نموده در تحکیم ارکان دولتداری، استقلالیت دولتی و رشد و پیشرفت وطن عزیز سهم گذارند. خورشید نجمیدین، فردوسی بابونظر از ناحیه خاولنگ. در دایره سفر کاری به ناحیه خاولنگ اساسگزاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان از نمایش هنرهای مردمی و سیاحی بازدید به عمل آوردند. خاولنگ که مرکز سیاحی و یکی از گوشه‌های باستانی و زیبای طبیعی تاجیکستان است، بایگاری‌های طبیعی و تاریخی و فرهنگی آن در نمایشگاه مذکور به طور وسیع معرفی گردید. اساسگزاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در ناحیه خاولنگ از نمایش هنرهای مردمی و سیاحی بازدید به عمل آوردند. در نمایشگاه گوشه امکانیت‌های سیاحی ناحیه خاولنگ خریطه خطسیر سیاحی آن بخشیده به سالهای رشد دهات سیاحی و هنرهای مردمی معرفی گردید. با پیشنهاد پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان سالهای 2019-2021 اعلام گردیدن سالهای رشد دهات سیاحی و هنرهای مردمی امکان فراهم آورد که هنرهای مردمی در سراسر مملکت رشد نمایند. ما جوانان ناحیه خاولنگ این اقدام و تشبس‌های پیشوای ملت را همه‌جانبه دستگیری نموده کوشش به آن می‌نماییم که عنعنه‌های ملی را در عرصه جهان معرفی نماییم. اینچنین در نمایشگاه لایحه کنسپسیای رشد سیاحی ناحیه برای سالهای 2019-2025 از جمله اکوتوریسم در خاولنگ تهیه شده است که در آن معلومات عاید به موضوعات تاریخی و طبیعت دلانگیز این ناحیه جای داده شده است. خاولنگ که مرکز سیاحی و یکی از گوشه‌های باستانی و زیبای طبیعت تاجیکستان است، بایگاری‌های طبیعی و تاریخی و فرهنگی آن در نمایشگاه مذکور به طور وسیع معرفی گردید. در نوار یادی مردم یادگار ایستاده است. من مومینو و شیرما رهبر مرکز هنرهای مردمی ناحیه خاولنگ، چطوری که به همگان معلوم است امروز پیشوای معظم ملت به ناحیه ما تشریف آوردند. ما با عنوان هنرمند ناحیه خاولنگ با یک روح الهام تازه پیشوای معظم ملت را استقبال میگیریم. خوشبختانه سال 2019 سال 2021 نیز سال رشد دهات سیاحی و هنرهای مردمی اعلان گردید که ما سرشار خرسندی گردیدیم و امروز در نمایش محصول مهنت بانوان هنرمند مرکز هنرهای مردمی ناحیه خاولنگ می باشد که احیاگری هنرهای مردمی ناحیه خاولنگ می باشد که هنرهایی بودند که چندین سالها آنها رو به نیستی آورده بودند. با تشبس دستگیری محترم جناب عالی هنرهای قدیمه مردمی اثر نو احیا گردیدند و ما بانوان هنرمندی ناحیه خاولنگ حتی بانوان کهنسالی که در مرکز هنرهای مردمی ما فعالیت دارند سن آنها تا به 75 میرسد و بانوان جوانی در اینجا فعالیت دارد و آنها جوان دختران را به آموزش مرکز ما فرا گرفتند که در اینجا قریب در طول 3 ماه زیاده از 80 نفر جوان دختران در این مرکز فعالیت دارند.
мавриди тазаккур аст ки дар ноҳияи ховалин касбу ҳунарҳои зиёди мардумӣ аз қабили заргарӣ, оҳангарӣ, чармгарӣ, дутортарошӣ, табақтарошӣ, қамчинбофӣ, намадбофӣ, сабадбофӣ, рафидадӯзӣ, чакандӯзӣ, зардӯзӣ, ҷуроббофӣ, қолинбофӣ эҳё ва густариш ёфтааст ки намунаҳои маҳсули дастранҷи мардуми он дар ҳар як гӯшаи намоишгоҳ ба тамошо гузошта шуда буд. طول 36 سال است که با این هنری خود با این چکندوزی خود سر کار دارم و صاحب شاگردان زیادی هستم که 26 تاش رو دختران و 20 تاش رو زنان خانه‌نشین تشکیل میکنند و چطوری میگویند که به هر یک مرد 40 هنر کم است، برای هر یک زن هم 40 هنر کم است. ما خواهیم که هنرهای ما رو دختران هم از خود کرده امی از بین نروند، هنرهای بیبی ماما مادرای ما از بین نروند. дар ин чорабинӣ ҳамчунин аз ҷониби катбонҳои ноҳия даҳон нави нонҳои миллӣ аз ҷумла чапотӣ, фатир, кулча, қалама, гирдача, орзуқ, чагалдак, таомҳои миллӣ аз қабили умоч, ширкаду, шакароб, қурутоб, шӯла, ширбиринҷ бо маҳорати нотакрор ва ҳунари болои миллӣ омода ва дар ин намоишгоҳ пешкаш гардид. намоишгоҳро дастовардҳои ҳунармандони чирадасти ноҳияи мазкур ҷаззобу диданибоб гардонид ки ин раванд шаҳодат аз таърихи қадимаи ин гӯшаи зебоманзари диёрро медод. با اعلام گردیدن سالهای 2019-2021 همچون سال رشد دهات، سیاحی و هنرهای مردمی، ما جوانان دختران ناحیه بلندکوه خاولین از این اقدام پیشگرفته پیشوای ملت روی الهام تازه گرفتند در برابر تحصیل هنرهای چلاندوزی، قراقدوزی و اینچنین پخت‌وپز طعام‌های ملی را از زن‌های هنرمند ناحیه می‌آموزیم و کوشش می‌نماییم که آن همه هنرهایی که از بین رفتند از سر نو آنها را احیا نماییم. пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон зимни шиносоӣ ба маҳсули офаридаҳои ҳунармандон ва маҳорати катбонугии занону духтарони ноҳияи ховалин рафти омода намудани таомҳои миллӣ ва нонпазӣ баҳои баланд дода ҷиҳати ҷалби таваҷҷӯҳи ҷавондухтарон ба омӯзиши ҳунарҳои хоси миллӣ ва тарғиби онҳо дар миёни ҷомеа ҳидоят намуданд. хуршедаи наҷмиддин, фирдавси бобоназар аз ноҳияи ховалин. имрӯз ҳамчунин асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон бинои наву замонавии шӯъбаҳои ҷарроҳӣ ва кӯдаконаи беморхонаи марказии ноҳияи ховалинро мавриди истифода қарор доданд. бо мавриди истифода қарор гирифтани шӯъбаҳои нави беморхонаи марказӣ имкони ташхису табобат ва анҷоми амалиёти гуногуни ҷарроҳӣ дар дохили ноҳия пурра фароҳам гардид. дар идомаи сафари кори асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон бинои наву замонавии шӯъбаҳои ҷарроҳӣ ва кӯдаконаи беморхонаи марказии ноҳияи ховалингро мавриди истифода қарор доданд. бинои нави тандурустӣ дар ноҳияи ховалинг аз ду ошона иборат буда дорои 40 кати хоб ва ҳуҷраҳои муҷаҳҳаз бо дастгоҳҳои муосири тиббӣ мебошад. сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон аз шӯъбаҳои ҷарроҳӣ ва кӯдаконаи беморхонаи марказии ноҳияи ховалинг дида намуда бо шароити муосири муҳайё гардида дар онҳо аз наздик шинос шуданд. иттилоъ дода шуд ки корҳои сохтмонӣ дар ин иншоот аз ҷониби кооперативи истеҳсолӣ тиҷоратии нигини Сулаймон анҷом дода шуда дар ҷараёни корҳои сохтмонӣ 50 нафар сокини маҳаллӣ бо ҷойи кор ва маоши хуб таъмин буданд. дастгоҳу таҷҳизоти шӯъбаҳои нави беморхона аз кишварҳои пешрафтаи ҷаҳон харидорӣ гардида аз ҷониби мутахассисони соҳа васлу насб карда шудаанд. президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон аснои шиносоӣ бо шароити муосири хизматрасонӣ дар ин бинои муосири тандурустӣ ки дар доираи омодагиҳо ба истиқболи 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон сохта шудааст ба табибон барои истифодаи пурсамар аз ин имконот маслиҳатҳои муфид доданд. тавре таъкид гардид бо мавриди истифода қарор гирифтани шӯъбаҳои нави беморхонаи марказӣ имкони ташхису табобат ва анҷоми амалиёти гуногуни ҷарроҳӣ дар дохили ноҳия пурра фароҳам гардид. зеро қаблан ниёзмандону беморон барои ташхису табобат ва гузаронидани амалиёти гуногуни ҷарроҳӣ ба шаҳри Кулоб ва пойтахти мамлакат шаҳри Душанбе мерафтанд ки харҷи зиёди маблағ ва вақтро талаб мекард. ман миннатдории худро шахсан аз номи худам ва аз номи кулли табибони ноҳияи зебоманзари ховалинг ба асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат муҳтарам ҷаноби олӣ мерасонам. ман аз дастгириҳои он кас будам ки мо бо чунин беморхонаи наву замонавӣ расидем.
محض دستگیری های آن کس بودند که من طبق کوتای پرزیدنتی رفته دانشگاه دولتی طبی تاجیکستان را ختم نمودم با موفقیت و آمده طول 9 سال می شود که به خلق و وطن خود خدمت صافدلانه و صادقانه کرده ایستادم. اکنون با مورد استفاده قرار گرفتن شعبه‌های نوی بیمارخانه مرکزی مشکل اهالی نزدیک 60,000 نفره ناحیه خاولین حل خود را پیدا نمود. پیشوای ملت محترم امامعلی رحمان ضمن صحبت صمیمی با کارمندان بیمارخانه مرکزی ناحیه خاولین افتتاح شعبه‌های نو را تحفه ارزشمند دولت و حکومت جمهوری تاجیکستان در دایره آمادگی‌ها به 30 سالگی استقلالیت دولتی معنی داد کرده جهت استفاده پرثمر از امکانات مهیا گردیده دستور و هدایت‌های سودمند دادند. راهبر دولت محترم امامعلی رحمان با طبیبان بیمارخانه مرکزی ناحیه خاولین 3 автомашин یاری تاجیلی تحفه نمودند. مساحت عمومی بینای شعبه‌های جراحی و کودکانه بیمارخانه مرکزی ناحیه خاولین نزدیک 1 گکتار را در بر گرفته اطراف انشاءات در دایره اقدام‌های سازنده سبز و خرم گردانیده شده است. همچنین در صحن بینا 2 ایوانچه زیبا ساخته مورد استفاده قرار گرفته است. در ادامه بازدید کاری از ناحیه خاولین اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بینای نوی کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در این ناحیه را افتتاح نمودند. پیشوای ملت محترم امامعلی رحمان با کارمندان حزب در ناحیه خاولین 1 عدد نقلیات سبکروی زمانوی تحفه نموده انشاءات را بار دیگر برای آنها تبریک و تهنیت گفتند. اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در ادامه بازدید کاری از ناحیه خاولین بینای نوی کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در این ناحیه را افتتاح نمودند. بینای کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در ناحیه خاولین در اساس دستور و سپارش‌های به‌واسطه سرور دولت محترم امامعلی رحمان در سمت آمادگی‌ها به استقبال 30 سالگی استقلالیت دولتی از جانب صاحبکاران وطنی در کوتاه‌ترین مهلت در مساحت 240 متر مربع با سطح و صفت بلند ساخته به استفاده داده شد. پیشوای ملت محترم امامعلی رحمان هنگام بازدید از بینای نو و شناسایی با شرایط معاصر کار و فعالیت در آن به اقدام صاحبکاران وطنی بهای ارزنده داده اقدام آنها را شایسته دستگیری و نمونه عبرت ارزیابی کردند. بینای خوشطرح و زمانوی کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در ناحیه خاولین با تمام تجهیزات کار و فعالیت از جمله تکنولوژی معاصر تامین می باشد و از 5 اتاق کاری و حجره‌های یاری رسان عبارت است. در رفت کارهای ساختمانی در انشاءات 44 نفر ساکن محلی با شغل و معاش خوب تامین بودند. انشاءات از 2 آشیانه عبارت بوده در قبط یکم آن مجلسگاه و اتاق کاری و در آشیانه دوم 4 اتاق کاری برای کارمندان جایگیر کرده شده است. به راهبر دولت اطلاع داده شد که اکثر کارمندان کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در ناحیه خاولین را جوانان تشکیل می‌دهد و آنها از تکنولوژی و علم‌های معاصر به خوبی برخوردارند. با شرافت 28 سالگرد جشن استقلالیت دولتی جمهوری تاجیکستان از جانب اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت رئیس معظم حزب خلقی دموکراتی تاجیکستان در مرکز ناحیه برای ما کارمندان کمیته اجرایی حزب خلقی چنین یک بینای خوشتر و زمانه‌ای ساخته به استفاده داده شد که این برای ما کارمندان تحفه بی‌نظیر به حساب می‌رود. از این لحاظ من از نام خود و از نام کارمندان کمیته اجرایی حزب خلقی به رئیس معظم حزب خلقی و دیگر شخصانی که در ساخته به استفاده دادن این بنا سهم خود را گذاشتند دور خود را بیان می‌نمایم. در 3 شعبه کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در ناحیه خاولین جوانان لیاقتمند کار میکنند و آنها در ترغیب و تشویق سیاست سازنده دولت و حکومت تاجیکستان در این ناحیه پیوسته در تلاشند. پرزیدنت مملکت محترم امامعلی رحمان پس از شناسایی پرره با رفت کار و فعالیت و امکانات معاصر در بینای نوی کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در ناحیه خاولین به صفت کارهای انجام یافته بهای بلند داده کارمندان را به خدمت صادقانه و صافدلانه به نفع دولت و ملت تاجیک هدایت نمودند. در همین جا پیشوای ملت محترم امامعلی رحمان به کارمندان حزب در ناحیه خاولین کلیات سبکروی زمانوی تحفه نموده انشاءات را بار دیگر برای آنها تبریک و تهنیت گفتند.
اساسگزاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان پس از شناسایی به نتیجه زحمت اهلانه ساکنان ناحیه و افتتاح یک قطار انشاءات تعیینات گوناگون با فعالان و ساکنان ناحیه خاولنگ ملاقات صمیمی انجام دادند. اساسگزاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان پس از شناسایی به نتیجه زحمت اهلانه ساکنان ناحیه و افتتاح یک قطار انشاءات تعیینات گوناگون با فعالان و ساکنان ناحیه خاولنگ ملاقات صمیمی انجام دادند. در آغاز ملاقات پیشوای ملت محترم امامعلی رحمان ساکنان ناحیه را با فرارسی جشن فرخنده 28 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان و افتتاح یک قطار انشاءات نو مأموری و خدمترسانی تبریک و تهنیت گفته ابراز داشتند که افتتاح انشاءات مهم در مرکز و دهات ناحیه نشانه از تطبیق عملی دستور و سپارش‌های رهبریت عالی دولت و حکومت جمهوری تاجیکستان میباشد. اظهار باوری کرده شد که ساکنان باننگ و ناموس ناحیه خاولنگ در آینده نیز در تطبیق سیاست سازنده و بنیادکارانه دولت و حکومت مملکت با نیروی تازه و غیرت دوچند اشتراک نموده برای استقبال سزاوار جشن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان با حس بلند وطن دوستی زحمت میکشند. سرور دولت محترم امامعلی رحمان برای بهتر گرداندن نشاندادهای رشد اقتصادی و اجتماعی ناحیه خاولنگ بر رهبریت وزارت و اداره‌های دخلدار مقامات اجرایی محلی حکومت دولتی ولایت و ناحیه دستور و سپارش‌های مشخص دادند. ساکنان زحمتکارین ناحیه در ملاقات با پیشوای ملت محترم امامعلی رحمان اظهار داشتند که در دایره دستور و سپارش‌ها و توجه و دستگیری‌های پیوسته رهبریت عالی دولت و حکومت جمهوری تاجیکستان من بعد نیز بهر آبادی و پیشرفت بیشتر ناحیه زحمت می‌کشند. در ادامه سفر کاری به ناحیه خاولنگ اساسگزاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان مهمانخانه چیلچنا را که در مرکز ناحیه با طرح و نمای زیبا بنیاد یافته است مورد بهره برداری قرار دادند. مهمانخانه از 2 آشیانه عبارت بوده با 9 حجرت در یک وقت امکان دارد تا 18 نفر را قبول نماید. اساسگزاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان همچنین در مرکز ناحیه خاولنگ مهمانخانه چیلچنا را که با طرح و نمای زیبا بنیاد یافته است مورد بهره برداری قرار دادند. انشاءات مذکور در دوره سالهای رشد دهات، سیاحی و هنرهای مردمی از جانب صاحبکار محلی قیوم کریمو بنیاد شده است. بنای مهمانخانه با فراگیری انشاءات یاریرسان در مساحت 2 گکتار دامن افراخته در آن شرایط معاصر قبول و گسیل مهمانان فراهم میباشد. کارهای ساختمانی مهمانخانه ماه مارس سال روان آغاز گردیده در یک مدت کوتاه با صفت بلند انجام یافتند. در پرتو هدایت‌های پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بخشیده به سالهای رشد دهات، سیاحی و هنرهای مردمی و 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان اقدام گرفتیم که در مرکز ناحیه خاولنگ یک مهمانخانه با تمام شرایط‌های معاصر بنیاد نماییم. زیرا ناحیه خاولنگ یکی از منطقه‌های سیاحی کشور به حساب رفته فکر میکنیم که بنیاد این مهمانخانه در سال رشد سیاحی سری وقت میباشد. در رفت ساختمان 80 نفر با جای کار و معاش خوب تامین بودند. مهمانخانه از 2 آشیانه عبارت بوده با 9 حجرت در یک وقت امکان دارد تا 18 نفر را قبول نماید. این انشاءات با طرح زمانوی و عنصرهای ملی آرا داده شده به مرکز شهرک حسن دیگر بخشیده است. برای استراحت و فراغت مزاجان در نزد مهمانخانه ورزشگاه و 3 عدد صحبتگاه‌ها بنیاد شدند که اینفراستراکتور مجمع مذکور را تکمیل می‌دهند. پیشوای ملت اثنای شناسایی با شرایط مهمانخانه و صفت کارها بهای بلند داده تاکید نمودند که بنیاد چنین مهمانخانه‌ها باعث باز هم رشد یافتن ساحه سیاحی در مملکت می‌گردد. تمام صحن مهمانخانه چراغان بوده، نمای آن شبانگاه خیلی هم جالب و دیدنی به نظر می‌رسد. فواره‌ها و درختان سایه‌افکنی که در صحن مهمانخانه و شفت آن موجودند نیز جزء از زیبایی‌های این مهمانخانه میباشد. با مورد بهره برداری قرار گرفتن مهمانخانه چیلچنار در مرکز ناحیه خاولنگ 30 نفر با جای کار دائمی تامین گردیدند. در برابر اتاق‌های استراحتی
давлатӣ ҳамчунин дар ин меҳмонхона дигар биноҳои ёрирасон аз қабили ошхона ва ҳамом мавҷуд аст. роҳбари давлат зимни суҳбат бо кормандону масъулони меҳмонхона таъкид намуданд ки бояд ба мизоҷон хушмуомила бошанд ва одоби меҳмондории тоҷиканоро ба сайёҳони дохиливу хориҷие ки барои сайёҳат ба ин ҷо ташриф меоранд муаррифӣ созанд. соҳибкори маҳаллӣ қаюм каримов иқдом гирифт ки то ҷашни 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии тоҷикистон дар шафати ҳамин меҳмонхона як бинои иловагии 5 ошёна бо 100 ҷойи хоб бунёд намояд. дар доираи сафари кории асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон ба ноҳияи балҷувон бо иштироки муовини сарвазири мамлакат азим иброҳим дар як мавзеи хушманзараи деҳоти сари хосор меҳмонхонаи муосири сари хосор мавриди баҳрабардорӣ қарор дода шуд. сохтмони ин меҳмонхонаи замонавӣ соли 2017 аз ҷониби як гурӯҳ соҳибкорони ватандӯст тариқи саҳмгузории муштарак оғоз гардида дар давоми 2 сол бо шароиту имконоти хизматрасонии сатҳи 4-ситорадор анҷом дода шудааст. дар меҳмонхонаи нав то 25 нафар бо ҷойи кори доимӣ таъмин гардида он дар доираи иҷрои дастуру супоришҳои сарвари давлат тадбирҳои бузурги ободонию бунёдкорӣ ба истиқболи ҷашни 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии тоҷикистон ва солҳои рушди деҳот сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ бунёд карда шудааст. бинандаҳои гиромӣ, телевизиони Тоҷикистон инъикосгари муҳимтарин рӯйдодҳост. Бо мо бошед.